يرحمكم الله. الله أكبر. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل، فريضة من الله، والله عليم حكيم. ومنهم الذين يؤذون النبي ويقولون هو أذن، قل أذن خير لكم يؤمن بالله ويؤمن للمؤمنين ورحمة للذين آمنوا منكم، والذين يؤذون رسول الله لهم عذاب أليم. يحلفون بالله لكم ليرضوكم، والله ورسوله أحق أن يرضوه إن كانوا مؤمنين. ألم يعلموا أنه من يحادد الله ورسوله فأن له نار جهنم خالدا فيها، ذلك الخزي العظيم. يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم، قل استهزئوا إن الله مخرج ما تحذرون. ولئن سألتهم ليقولن إنما كنا نخوض ونلعب، قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون. لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم، إن نعفو عن طائفة منكم نعذب طائفة بأنهم كانوا مجرمين. المنافقون والمنافقات بعضهم من بعض، يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم، نسوا الله فنسيهم، إن المنافقين هم الفاسقون. وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم، ولعنهم الله، ولهم عذاب مقيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
الله أكبر. الله أكبر. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها، هي حسبهم، ولعنهم الله، ولهم عذاب مقيم. كالذين من قبلكم كانوا أشد منكم قوة وأكثر أموالا وأولادا فاستمتعوا بخلاقهم فاستمتعتم بخلاقكم كما استمتع الذين من قبلكم بخلاقهم وخضتم كالذي خاضوا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك هم الخاسرون. ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود والذين من بعدهم لا يعلمهم إلا الله، جاءتهم رسلهم بالبينات، ألم يأتهم نبأ الذين من قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وأصحاب مدين والمؤتفكات، أتتهم رسلهم بالبينات، فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض، يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله، أولئك سيرحمهم الله، إن الله عزيز حكيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن، ورضوان من الله أكبر، ذلك هو الفوز العظيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله
الله أكبر. الله أكبر. تحية السلام عليكم. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. سبحان الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. رب العالمين الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. صراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
بسم الله الرحمن الرحيم. استقيموا استمعوا ارحمني وارحمكم الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا، وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله، فإن يتوبوا يك خيرا لهم، وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة، وما لهم في الأرض من ولي ولا نصير. ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين. فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون. فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه بما أخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون. ألم يعلموا أن الله يعلم سرهم ونجواهم وأن الله علام الغيوب؟ الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات والذين لا يجدون إلا جهدهم فيسخرون منهم، سخر الله منهم
سخر الله منهم ولهم عذاب أليم. استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم، ذلك بأنهم كفروا بالله ورسوله، والله لا يهدي القوم الفاسقين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر، قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون. فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا، فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون. فإن رجعك الله إلى طائفة منهم فاستأذنوك للخروج فقل لن تخرجوا معي أبدا فقل لن تخرجوا معي أبدا ولن تقاتلوا معي عدوا، إنكم رضيتم بالقعود أول مرة فاقعدوا مع الخالفين. ولا تصل على أحد منهم مات أبدا ولا تقم على قبره، إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. ولا تعجبك أموالهم وأولادهم، إنما يريد الله أن يعذبهم بها في الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. وإذا أنزلت سورة أن آمنوا بالله وجاهدوا مع رسوله استأذنك أولو الطول منهم وقالوا ذرنا نكن مع القاعدين. رضوا بأن يكونوا مع الخوالف وطبع على قلوبهم فهم لا يفقهون.
لكن الرسول والذين آمنوا معه جاهدوا بأموالهم وأنفسهم وأولئك لهم الخيرات وأولئك هم المفلحون أعد الله لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم. الله أكبر. سمع الله لمن حمده. لك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وجاء المعذرون من الأعراب ليؤذن لهم وقعد الذين كذبوا الله ورسوله سيصيب الذين كفروا منهم عذاب أليم. ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله ما على المحسنين من سبيل والله غفور رحيم. ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت ما أجد ما أحملكم عليه قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون. إنما السبيل على الذين يستأذنونك وهم أغنياء رضوا بأن يكونوا مع الخوالف وطبع الله على قلوبهم فهم لا يعلمون. يعتذرون إليكم إذا رجعتم إليهم
قل لا تعتذروا لن نؤمن لكم قد نبأنا الله من أخباركم وسيرى الله عملكم ورسوله ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون سيحلفون بالله لكم إذا انقلبتم إليهم لتعرضوا عنهم فأعرضوا عنهم إنهم رجس ومأواهم جهنم جزاء بما كانوا يكسبون يحلفون لكم لترضوا عنهم فإن ترضوا عنهم فإن الله لا يرضى عن القوم الفاسقين الأعراب أشد كفرا ونفاقا وأجدر ألا يعلموا حدود ما أنزل الله على رسوله والله عليم حكيم ومن الأعراب من يتخذ ما ينفق مغرما ويتربص بكم الدوائر عليهم دائرة السوء والله سميع عليم ومن الأعراب من يؤمن بالله واليوم الآخر ويتخذ ما ينفق قربات عند الله وصلوات الرسول ألا إنها قربة لهم سيدخلهم الله في رحمته إن الله غفور رحيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم وممن حولكم من الأعراب منافقون ومن أهل المدينة مردوا على النفاق لا تعلمهم نحن نعلمهم سنعذبهم مرتين ثم يردون إلى عذاب عظيم
وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم ألم يعلموا أن الله هو يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات وأن الله هو التواب الرحيم وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون وستردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون وآخرون مرجون لأمر الله إما يعذبهم وإما يتوب عليهم والله عليم حكيم الله سمع الله لمن حمده الحمد لله الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحبه ومن استنى بسنته إلى يوم القيامة السلام عليكم ورحمة الله إن شاء الله geht's euch gut Es ist Wahnsinn wie schnell Ramadan rumgeht oder Ramadan ist fast zur Hälfte rum wir haben 13 Tage jetzt gefastet und ehe wir uns versehen ist Ramadan auch schon wieder weg Dann warten wir auf nächstes Jahr. Aber nichtsdestotrotz, die Motivation sollte nicht runtergehen. Also jeder, der sich ein Ziel gesetzt hat, jeder kennt sein Ziel. Ne? Koran durchlesen, halbe Koran durchlesen, jeden Tag eine Seite, jeder sein Tempo. Allah subhanahu wa ta'ala weiß, was in den Herzen ist. Und wir haben keine Ahnung, was da drin ist. Ich weiß nur, was mein Ziel ist.
und haltet euch motiviert, dieses Ziel durchzusetzen. Auch mit dem Dua. Derjenige, der noch keine Liste gemacht hat, was er an Dua jeden Tag sprechen möchte, sollte sich eine Liste aufschreiben. So haben die Sahaba in Ramadan gelebt, die haben sich eine Liste, eine Wunschliste gemacht. Ja? Gesagt, ja Allah, ich möchte das und ja Allah, ich möchte das erreichen. Oh Allah, gib mir die Kraft, das und das in meinem Leben, diese Angewohnheit in meinem Leben zu implementieren und so weiter. So, Bismillah. Allah subhanahu wa ta'ala sagt in Surat al-Hadid, nachdem ich Zuflucht bei Allah subhanahu wa ta'ala vor dem Teufel suche, أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. Der Koran ist in Ramadan herabgesandt worden, vom siebten Himmel in den ersten Himmel in Laylatul Qadr. Aber der Koran ist nicht einfach nur ein Buch. Allah subhanahu wa ta'ala hat uns nicht einfach ein Buch gegeben. Er hat uns eine Beziehung, er streckt uns damit die sprichwörtliche Hand aus, dass wir mit ihm eine Beziehung eingehen. Das ist der Koran. Der Koran möchte, dass ich Allah kennenlerne, dass ich seine Eigenschaften kennenlerne, seine Gesetze kennenlerne. Und Allah subhanahu wa ta'ala gibt mir Hilfestellungen bei Dingen, die ich ohne den Koran gar nicht wissen könnte. Und hier in Surat al-Hadid, und Surat al-Hadid ist eine Sura, die genau darauf abzielt, den Iman wieder anzukurbeln. Ihr müsst euch vorstellen, die Muslime sind nach Medina ausgewandert und viele Muslime sind in Medina zum Islam gekommen und haben nicht um den Islam gekämpft. Die sind zum Islam gekommen, da war es leicht, Muslim zu werden. Früher, vorher, 10 Jahre vorher, war das lebensbedrohlich. Und die haben es trotzdem aus Überzeugung gemacht. Und in Medina, das war leicht, zum Islam zu kommen. Und deswegen war entsprechend das auch keine Errungenschaft. Und der Wert ist eventuell ein bisschen runtergegangen. Und um den Iman anzukurbeln, hat Allah subhanahu wa ta'ala Suren wie Surat al-Hadid geschickt, indem er Iman-Inhalte wieder ankurbelt, indem er über Yawm al-Qiyamah spricht, über Allahs Eigenschaften spricht. Und Allah subhanahu wa ta'ala sagt in Surat al-Hadid, er baut eine Szene auf. Und diese Szene, die dient einzig und allein dazu, dass ich mich auf diese Szene vorbereite. Allah subhanahu wa ta'ala sagt uns, erzählt uns, was Yawm al-Qiyamah passieren wird, nur damit ich mich darauf vorbereite. Das ist eine Barmherzigkeit, die keine Grenzen kennt. Allah subhanahu wa ta'ala sagt, pass auf, das und das passiert, damit bereitest du dich vor. Wenn ich dir sage, lauf nicht in diese Richtung, da vorne ist ein Abgrund, ja, dann läufst du nicht in diese Richtung und fällst nicht in den Abgrund. Wenn ich es dir nicht gesagt hätte, würdest du eventuell runterfallen. Und Allah subhanahu wa ta'ala macht das in Surat al-Hadid. Er sagt, Yawm al-Qiyamah, du wirst sie sehen, wie gläubige Männer und Frauen, liebe Schwestern, Allah subhanahu wa ta'ala spricht euch hier explizit an auch und sagt, er spricht euch explizit an und sagt, ihr werdet sehen, dass sie Licht haben aus ihrer Mitte und aus ihrer rechten Hand, ja, aus ihrer Brust, wo das Herz und der Iman steckt, also alle Glaubensinhalte, die wir haben, die werden uns Yawm al-Qiyamah ein Licht schenken. An dem Tag, an dem es kein Licht gibt. Du wirst kein Licht sehen. Es ist stockfinster. Du siehst deine Hand vor dem Gesicht nicht, außer du hast Licht von Allah subhanahu wa ta'ala. Wie bekommen wir dieses Licht? Indem wir Iman haben und die rechte Hand, das Licht, was aus der rechten Hand kommt, symbolisiert die guten Taten. Du hast gute Taten. Du hast deine Eltern mit Würde und Respekt behandelt. Du hast deine Nachbarn mit Güte behandelt. Deine Ehefrau oder deinen Ehemann behandelst du gut. Du bist auf der Straße stets freundlich und hilfsbereit. In der Uni, in der Schule. Du betrügst nicht, du lügst nicht. Ja? Diese guten Taten, die kommen dir Yawm al-Qiyamah als Licht wieder. Und je mehr Licht du hast, desto weiter kannst du gucken. Ja? Stell dir mal vor, es gibt Menschen, darauf kommen wir gleich zu, Allah subhanahu wa ta'ala spricht nämlich darüber, es gibt Menschen, die haben kein Licht. Die sehen ganz in der Ferne Leute, die haben Licht. Die wachen auf und denken sich, warum haben die Licht und ich nicht? Und die versuchen dann dahin zu kommen. Aber im Dunkeln laufen oder rennen ist keine gute Idee. Du weißt nicht, was vor dir ist, also wenn du losrennst, könntest du stolpern, könnte alles Mögliche passieren. Ja, es könnten dort Tiere sein oder Dornhecken oder Stolpersteine oder irgendwelche Gefahren. Die siehst du nicht. Aber die wollen halt das Licht nicht verpassen, also rennen die. Und Allahu A'lam, was mit denen unterwegs passiert. Aber sie rufen. Die Geschichte geht weiter. Ich habe nicht alles vorgelesen. Diese Leute, sie rufen.
Sie rufen, halt, gibt uns von eurem Licht, so dass euer Licht nicht weniger wird. Also gibt uns nur ein bisschen von eurem Licht, aber ohne dass euer Licht weniger wird. Und die Gläubigen, die Richtung Paradies laufen, weil sie ja den Weg sehen, sie sagen, irja'u wara'akum faltamisu nura. Geht zurück, geht doch zurück und sucht dort euer Licht, zurück in die Dunya. Wer von uns kann an dem Tag zurück in die Dunya kommen? Keiner. Aber wir sind alle gerade hier in der Dunya. Wir sind alle gerade hier. Wir müssen uns darauf vorbereiten, dass wir auf der richtigen Seite stehen, Yawm al-Qiyamah. Allah subhanahu wa ta'ala sagt, nach diesem kurzen Dialog wird eine Mauer aufgebaut zwischen den beiden. Alles in Surat al-Hadid nachzulesen. Wird eine Mauer aufgebaut zwischen diesen beiden. Bist du jetzt auf der Seite oder auf der Seite? Jeder kennt seine Situation. Jeder kennt sein Leben. Nachdem die Mauer aufgebaut wurde, fragen sie nochmal. Alam nakum ma'akum? Waren wir nicht mit euch gewesen? Haben wir nicht zusammen Tarawih gebetet? Haben wir nicht zusammen Iftar gemacht? Haben wir nicht zusammen dies und jenes gemacht? Man könnte jetzt meinen, damit sind die Heuchler gemeint. Diejenigen, die nur so getan haben, als wären sie Muslime. Die Heuchler werden auch explizit angesprochen in dieser Passage. Die Frage, die ich mir aber jetzt stelle, ist, nehme ich das auf die leichte Schulter und sage, ja, damit bin ich gar nicht gemeint, weil ich bin ja kein Heuchler, oder kann es doch einen Zweifel in mir jetzt gerade geben, der mich eventuell wachrüttelt und sagt, nein, nicht, ich will nicht auf der falschen Seite sein. Ich reflektiere mein Leben jede einzelne Sekunde und versuche herauszufinden, ob ich doch nicht vielleicht irgendwas mache, was mich dazu führt, dass ich Yawm al-Qiyamah an der falschen Seite stehe. Und die sagen, waren wir nicht mit euch? Und die Gläubigen sagen, Bala, doch, ihr wart mit uns. Wir haben unser Leben miteinander verbracht. Wir haben die Gebete, wir waren zusammen beim Jum'a. Ja, wir haben Eid zusammen gebetet und gefeiert. Wir haben unsere Iftar zusammen gebrochen. Aber, Bala, walakinnakum fatantum anfusakum. Ihr habt euch selbst in Situationen begeben, die an, ich sag jetzt mal so, am Rande des Abgrunds. Ihr habt euch selbst regelmäßig am Rande des Abgrunds aufgehalten. Was ist damit gemeint? Du machst nichts Harames, aber du bist unter Umständen an einem Ort, der nicht so gut ist. Ja? Für die Brüder zum Beispiel. Ja? Shisha-Bar. Ich verstehe wirklich nicht, wie normal es mittlerweile bei muslimischen Brüdern ist, in die Shisha-Bar zu gehen. Okay, ich kriege das mit, hier und da, ja, bei den Brüdern im Brüdertreff, man hört manchmal, wenn Leute miteinander reden, oder man kriegt es einfach mit. Das ist ein Ort, und wenn du nichts Harames dort machst, das ist ein Ort, wo du am Rande des Abgrunds stehst. Du weißt nicht, ob du eventuell runterfällst oder nicht. Und da gibt es ganz viele Orte. Oder Freunde, Leute, die dich nur runterziehen. Ja, du machst nichts Harames, aber der ist ein Freund. Ja, aber der ist eigentlich ein Freund, der vielleicht nicht gut für dich ist. Diese Situationen sollten wir meiden. Wir sollten immer auf der sicheren Seite sein. Aber diese Leute, die Yawm al-Qiyamah an der falschen Seite von der Wand stehen, denen wird gesagt, ihr habt euch selbst in diese Situation begeben, regelmäßig. Fatantum anfusakum. Watarabbastum. Das ist jetzt ein Fahrplan für diejenigen, die dann Yawm al-Qiyamah eventuell auf der falschen Seite sind. Und Allah sagt uns das nur, damit wir uns auf diesen Tag vorbereiten. Er sagt, وَلَكِنَّكُمْ فَتَمْتُمْ أَنْفُسَكُمْ وَتَرَبَّسْتُمْ. Und ihr habt dann gewartet. Ihr habt, was habt ihr gemacht? Kennt ihr diesen Spruch? Wenn Ramadan kommt, fange ich an zu beten. Wenn ich heirate, trage ich mein Kopftuch. Wenn ich Hajj mache, fange ich an, mich an die Regeln zu halten. Wenn. Ja? In der Zukunft. Wer garantiert dir, dass du diese Zukunft jemals erreichst? Wer garantiert dir das? Dass du überhaupt Hajj machen würdest? Wenn du das immer vor dir her schiebst, du wirst feststellen, ratzfatz bist du auf einmal 50, 60 Jahre alt und hast es immer noch vor dir hergeschoben. Das ist damit gemeint. Ihr habt es aufgeschoben. Watarabbastum. Und dann, wenn derjenige, der diesen Fahrplan abfährt, dann kommen die Zweifel. In der Regel, wenn es gut läuft, kommen diese Leute dann zum Imam und sagen, ja, Sheikh, ich habe Zweifel. Wenn sie überhaupt kommen. Ich habe Zweifel. Woher kommt, wenn der Imam weiß dann, aufgrund von dieser Eier, die Zweifel kommen nicht von hier oder da. Die Zweifel kommen, weil der Fahrplan abgefahren wird. An dem Tag, an dem du Zweifel hast und zum Imam kommst, das ist frohe Botschaft. Das ist gut, da ist noch ein Fünkchen da. Aber,
Danach, der nächste Punkt. Wenn du Zweifel hast, dann kommt auf einmal der Teufel und sagt dir, feier dein Leben ruhig weiter. Du kommst eh nicht ins Paradies. Du kommst eh nicht ins Paradies. Vergiss es. Du hast schon so viele Sünden gemacht. Und dann, wal'iyadu billah, kommt noch der Gedanke, ja Allah verzeiht dir eh nicht. Das ist der falscheste Gedanke, den es gibt. Allah subhanahu wa ta'ala ist Barmherzigkeit und Vergebung umfasst alles. Aber wenn man in diesem Abwärtsstrudel ist, dann sieht man das nicht mehr. Und der Teufel tritt noch den, der am Boden liegt und sagt ihm hier, du brauchst gar nicht erst anfangen. Feier dein Leben bis zum Ende und fertig. Und Yawm al-Qiyamah hast du verbockt und fertig. Aber Allah subhanahu wa ta'ala sagt uns diese Geschichte, diese Szene, er erzählt sie uns, nur weil wir noch atmen und immer noch Hoffnung für uns da ist. Und jeder, der jetzt weiß, jeder kennt seine Situation am besten. Jeder, der jetzt demotiviert wird, weil es so demotivierend ist. Ja, ich bin in diesem Abwärtsstrudel. Okay, ich überspringe ein paar Passagen aufgrund der Zeit. Allah subhanahu wa ta'ala sagt nämlich, أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَنْ تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ. Ist es denn nicht Zeit für denjenigen, wenn er Allah erinnert wird, dass sein Herz bebt, dass sein Herz Khushu' bekommt, es zittert vor dem Namen Allahs, vor der Ayah, von dem, was, der hat nur an Allah gedacht. Und jeder, der jetzt denkt, ich bin keiner von denen, ich bin eventuell in diesem Abwärtsstrudel. Allah subhanahu wa ta'ala redet weiter und er sagt, I'lamu, wisse, sei dir bewusst, 100%, vergiss niemals, Allah ist derjenige, der die tote Erde wieder zum Leben erwecken kann. Das ist nur eine Metapher. Die tote Erde ist nur eine Metapher. Allah subhanahu wa ta'ala lässt es regnen und die tote Erde wird wieder zum Leben erweckt. Aber Allah subhanahu wa ta'ala meint damit, dass er das tote Herz wieder zum Leben erwecken kann. Wenn Allah subhanahu wa ta'ala Regen auf die Erde schickt und die Erde wieder zum Leben erweckt, was ist der Regen für mein Herz? Wisst ihr das? Was ist der Regen für mein Herz? Regen, al-Ibadah, nein, jain, eine ganz spezielle Sache, die Allah subhanahu wa ta'ala regelmäßig auch benutzt. Regen für mein Herz. Womit wird mein Herz wiederbelebt? Ja? Al-Quran, barakallahu fiek. Der Regen kommt vom Himmel und der Koran kam vom Himmel. Da haben wir angefangen, vom siebten Himmel in den ersten Himmel und dann verteilt. Der Koran ist mein Regen für mein Herz. Der Koran ist das, was mein Herz wieder zum Leben erweckt. Die Sahaba haben in einer Zeit gelebt, die war teilweise schlimmer als heute hier. Die haben Dinge gemacht, da sind wir noch nicht. Allahu alam, inshallah kommen wir da auch nicht hin. Die haben wirklich Dinge, das war normal für die Dinge, die bei uns heutzutage immer noch undenkbar sind. Aber der Koran kam in die Herzen von diesen Sahabis und die haben das in ihr Herz wieder belebt worden und die haben die gesamte Welt verändert. In 23 Jahren und darauf folgen. Warum? Weil der Koran in ihre Herzen reingegangen ist. Und möge Allah subhanahu wa ta'ala den Koran ebenfalls in unsere Herzen reingehen lassen, sodass wir unser Herz wieder zum Leben erwecken und dass wir Khushu' empfinden, wenn Allahs Ayat verlesen werden, dass wir Yawm al-Qiyam auf der richtigen Seite dieser Wand sein werden. Barakallahu li wa lakum fil Quran al-Hakim wa nafa'ni wa iyyakum fil ayati wa dhikri al-Hakim wa sallallahu wa sallam wa barik ala sayidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Bevor wir zum Gebet aufstehen, ich habe gerade den Hinweis bekommen, dass Brüder ganz schnell durch die Reihen gehen, um Spenden zu sammeln. Gebt von dem, was Allah subhanahu wa ta'ala euch, ich hätte jetzt fast gesagt, leicht gemacht hat, aber eine gute Spende, eine, die viel Segen beinhaltet, ist auch eine Spende, die ein bisschen wehtut. Deswegen versucht, von dem zu geben, was Allah subhanahu wa ta'ala euch gegeben hat. Jeder weiß, seine Situation am besten einzuschätzen. Und möge Allah subhanahu wa ta'ala viel Segen auch da hineinstecken in eure Familien, eure Eltern, eure Kinder, eure Nachkommenschaft, auf dass wir Yawm al-Qiyamah stehen würden und vor Allah subhanahu wa ta'ala und stolz sein können, dass wir es ins Paradies geschafft haben. Barakallahu fikum, assalamu alaikum wa rahmatullah.
استقيموا واستمعوا واعتدوا وارحمني وارحمكم الله. الله أكبر. يا الرحمن يا الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل، وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. لا تقم فيه أبدا، لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه، فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين. أفمن أسس بنيانه على تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار فانهار به في نار جهنم، والله لا يهدي القوم الظالمين. لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم، والله عليم حكيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة، يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون، وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن، ومن أوفى بعهده من الله. فاستبشروا ببيعكم الذي بايعتم به، وذلك هو الفوز العظيم. التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله، وبشر المؤمنين. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه، فلما تبين له أنه عدو لله تبرأ منه، إن إبراهيم لأواه حليم. وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون، إن الله بكل شيء عليم. الله أكبر.
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر سبحان الله يا رب الله أكبر الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن الله له ملك السماوات والأرض يحيي ويميت وما لكم من دون الله من ولي ولا نصير لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه ذلك بأنهم لا يصيبهم ظمأ ولا نصب ولا مخمصة في سبيل الله ولا يطؤون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو نيلا إلا كتب لهم به عمل صالح إن الله لا يضيع أجر المحسنين ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم ليجزيهم الله أحسن ما كانوا يعملون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر
الله أكبر. الله أكبر. سبحان الله. الله أكبر. الحمد لله. الصلاة والسلام على الله وبركاته. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وما كان المؤمنون لينفروا كافة، فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة، واعلموا أن الله مع المتقين. وإذا ما أنزلت سورة فمنهم من يقول أيكم زادته هذه إيمانا، فأما الذين في قلوبهم مرض فزادتهم رجسا إلى رجسهم وماتوا وهم كافرون. فأما الذين آمنوا فزادتهم إيمانا وهم يستبشرون. وأما الذين في قلوبهم مرض فزادتهم رجسا إلى رجسهم وماتوا وهم كافرون. أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولا هم يذكرون. وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا، صرف الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. الله أكبر.
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام را، تلك آيات الكتاب الحكيم. أكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم. قال الكافرون إن هذا لساحر مبين. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يدبر الأمر، ما من شفيع إلا من بعد إذنه، ذلكم الله ربكم فاعبدوه، أفلا تذكرون. إليه مرجعكم جميعا، وعد الله حقا، إنه يبدأ الخلق ثم يعيده ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط، والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. هو الذي جعل الشمس ضياء والقمر نورا وقدره منازل لتعلموا عدد السنين والحساب، ما خلق الله ذلك إلا بالحق، يفصل الآيات لقوم يعلمون. إن في اختلاف الليل والنهار وما خلق الله في السماوات والأرض لآيات لقوم يتقون. إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون، أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الأنهار في جنات النعيم، دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام، وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. الله
سمع الله لمن حمده. لك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم، فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون. وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما، فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه، كذلك زين للمسرفين ما كانوا يعملون. ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا، كذلك نجزي القوم المجرمين. ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون. وإذا تتلى عليهم آياتنا بينات، قال الذين لا يرجون لقاء نأتي بقرآن غير هذا أو بدل، قل ما يكون لي أن أبدله من تلقاء نفسي، إن أتبع إلا ما يوحى إلي، إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل لو شاء الله ما تلوته عليكم ولا أدراكم به، فقد لبثت فيكم عمرا من قبله، أفلا تعقلون. فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته،
إنه لا يفلح المجرمون ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون الله سمع الله لمن حمده الله أكبر سبحان الله الله أكبر سبحانه سبحانه الله الله أكبر الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون ويقولون لولا أنزل عليه آية من ربه فقل إنما الغيب لله فانتظروا إني معكم من المنتظرين وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم إذا لهم مكر في آياتنا قل الله أسرع مكرا قل الله أسرع مكرا إن رسلنا يكتبون ما تمكرون هو الذي يسيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك وجرين بهم بريح طيبة وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا ثم إلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون
إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر سبحان الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله ركعت الوتر إن شاء الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله سمع الله لمن حمده اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك اللهم صل وسلم وبارك على نبينا محمد في الأولين والآخرين وفي الملأ الأعلى إلى يوم الدين اللهم صل وسلم وبارك عليه في كل وقت وحين
اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وفجاءة نقمتك وتحول عافيتك وجميع سخطك برحمتك يا أرحم الراحمين. اللهم أوزعنا أن نشكر نعمتك التي أنعمت علينا وعلى والدينا، وأن نعمل صالحا ترضاه، وأن نعمل صالحا ترضاه، وأصلح لنا في ذرياتنا، إنا تبنا إليك وإنا من المسلمين. اللهم إنا نتوب إليك فاقبل توبتنا، اللهم إنا نتوب إليك فاقبل توبتنا، واغسل حوبتنا، وأجب دعوتنا. اللهم اغفر ذنوبنا كلها، صغيرها وكبيرها، سرها وعلانيتها، ما علمنا منها وما لم نعلم. اللهم كما سترت ذنوبنا فاغفرها لنا، اللهم كما سترت ذنوبنا فاغفرها لنا. اللهم لا تفضحنا بين خلقك ولا بين يديك. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو تحب العفو فاعف عنا، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم اغفر لنا وارحمنا، وعلى طاعتك أعنا، ومن شر خلقك سلمنا. اللهم اهدنا واهد بنا، واجعلنا سببا لمن اهتدى، وأصلحنا وأصلح بنا، واجعلنا صالحين مصلحين، واستعملنا ولا تستبدلنا يا رب العالمين. اللهم استعملنا لخدمة دينك وكتابك وسنة نبيك في كل مكان. اللهم بلغنا رمضان أعواما بعد أعوام، اللهم بلغنا كامل شهر رمضان، وبلغنا ليلة القدر يا رب العالمين. اللهم بلغنا ليلة القدر يا رب العالمين، واكتبنا فيها من الفائزين، اللهم اكتبنا فيها من المقبولين. اللهم أعتق رقابنا من النار، اللهم أعتق رقابنا من النار، اللهم أعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وإخواننا وأخواتنا وذرياتنا والمسلمين جميعا من النار برحمتك يا عزيز يا غفار. اللهم اجعلنا مقيم الصلاة ومن ذرياتنا، اللهم اجعلنا مقيم الصلاة ومن ذرياتنا. ربنا وتقبل دعاء، ربنا اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم اشفنا واشف مرضانا ومرضى المسلمين، اللهم اشفنا واشف مرضانا ومرضى المسلمين، وأنزل علينا شفاء من عندك يا رب العالمين، وارفع عنا ضرنا يا سميع يا عليم. اللهم واهد شباب المسلمين، وأصلح بنات المسلمين، اللهم وارزق شباب المسلمين زوجات صالحات، وارزق بنات المسلمين أزواجا صالحين. اللهم آت نفوسنا تقواها، وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم أحينا مسلمين، وتوفنا مسلمين، وألحقنا بالصالحين، واجعل لنا لسان صدق في الآخرين،
الجحيم، واجعلنا يا ربنا من ورثة جنة النعيم. اللهم كل عبادك المستضعفين في سبيلك في كل مكان، اللهم كل عبادك المستضعفين والمحاصرين في سبيلك في كل مكان، اللهم كن لهم وليا ونصيرا ومعينا وظهيرا. اللهم أمدهم بمدد من عندك يا رب العالمين، وانتقم يا ربنا بقوتك من الطغاة والظالمين. اللهم فك أسر المأسورين وسجن المسجونين بقدرتك يا قوي يا متين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا واصرف عنا عذاب النار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.